السلام علیکم انمول سیال جی۔ وعلیکم السلام۔ جی انمول سیال جی، تہاݙے کنے ہک ڳالھ پچھاں، اگر برا محسوس نہ کرو۔ ڳالھ اے ہے پئی کہ تساں اے ناز، انداز، نخرے، اداواں کتھوں سکھے وے؟ اپݨے جو ہے، اپݨی فیلنگ ہے، قدرتی ہے۔ میں اچھا جی، میکوں اے ݙسو کہ تساں سنگنگ دی سٹارٹنگ کیڑھی شے توں شروع کیتی ہے، سٹارٹنگ؟ پہلے نعت شروع کیتی ہے، میں تھوڑی جئی سݨانی ہاں تہاکوں۔ جی کیوں نہیں، ضرور، سبحان اللہ، نعت تاں ساکوں تساں ضرور سݨاؤ، ضرور۔ سارے نبی تیرے در کے سوالی۔ انمول سیال جی، ساکوں تے ساݙے ݙیکھݨ والے دوستیں کوں اپݨے ناز، انداز، اداواں تاں ݙکھاؤ چا تھوڑے جیہاں۔ میکوں تہاݙے کنے شکوہ ہے پیا، شکوہ اے ہے کہ کݙہیں تساں ساݙا نمبر ہی نہیں ملایا، کݙہیں ساݙو کال وی نہیں کیتی چا۔ نویں نمبر چا لائی وتن۔ نہیں انمول سیال جی، نہیں، میں کوئی نواں نمبر نہیں چا لایا، میݙا او پراݨا نمبر ہے، تساں کݙہیں کال ہی نہیں کیتی۔ اڄ کل بڑا بزی، بزی رہنا ایں۔ نہیں جی، میں بزی کوئی نہ رہندا، میں بزی جتنا ہوواں، تہاݙی کال آوے ہا، تہاݙی کال تاں سݨاں ہا۔ کال نہیں اٹھیندا، ڈھولا کیں توں چاہنا ایں۔ انمول سیال جی، تہاݙی کال کوئی نہیں آئی، کوئی نہیں آئی، آوے ہا تاں میں چاواں ہا، میں تاں کجھ وی نہیں چاہندا، میں تاں دعا سلام رکھݨا چاہنداں۔ دل وچ کیڑھیاں، تیݙے من وچ کیڑھیاں۔ میݙے دل وچ جو وی ہن، میں تہاکوں صاف صاف ݙس ݙتے، ایندے توں علاوہ میݙے دل وچ کجھ وی کوئی نہیں، جو ڳالھیں ہن تہاکوں ݙس ݙتن۔ لا ودا ایں، او ساݙے کولوں چنڳے تن۔ نہیں جی، میں تاں کہیں نال وی کوئی نہ رلا ودا، اور تساں ٻہوں چنڳے وے، تساں ٻہوں چنڳے وے۔ اچھا جی، انہیں ڳالھیں کوں چھوڑو، اچھا غصہ چھوڑو، میکوں اے ݙسو، تہاکوں سنگنگ دا شوق کݙاں دا ہئی؟ سنگنگ دا شوق میکوں بچپن توں ہئی۔ واہ جی۔ اڄ کل دے انمول سیال جی، جیڑھے نویں ساݙے سنگر ہن، ساݙے دوست ہن، ساݙے بھرا ہن، انہیں واسطے تساں کیا پیغام ݙیوݨا چاہسو؟ میرا ہک پیغام ہے کہ اچھے راہ توں آؤ، اچھے طریقے نال آؤ۔ انمول سیال جی، میکوں تے ساݙے ݙیکھݨ والے، ساݙے سݨݨ والے دوستیں کوں اپݨے استاد صاحب دا ناں تاں ݙسو۔ کیتی آئی استاد تافو خان صاحب لاہور۔ لاہور۔ انہاں دی۔ اچھا۔ جی، باقی تہاکوں انمول سیال کئیں بݨائے؟ ایں عوام بݨائے نا، تاں عوام دے بارے کیا ڳالھ کرݨا چاہسو؟ اے پیار نے میکوں انمول سیال بݨایا ہے اور میں تابعدار ہاں، میں حاضر ہاں۔ اچھا جی، میکوں اے ݙسو کہ تہاکوں میݙیاں اکھیں کیویں لڳن؟ میݙیاں اکھیں تہاکوں کیویں لڳن؟ تیریاں اکھیاں کالیاں بڑیاں پسند آئیاں۔ انمول سیال جی، میکوں ہک سچی سچی ڳالھ ݙسو، میں ہاں تاں ٻلی، مگر میں تہاکوں لڳدی کیویں ہاں؟ سچ ݙسائے۔ ڈھولا سانوں پیارا لڳنا اے، وے تیرے اتے ڈھولا۔ جی انمول سیال جی، تساں ساکوں ٹائم ݙتے، ساݙا دل خوش تھئے، کافی گپ شپ تھی ڳئی ہے، تے اگر ساݙی کوئی ڳالھ بری لڳی ہووے تاں اساں معذرت چاہندے ہیں۔ اوکے، اللہ حافظ، اپݨا خیال رکھائے، اللہ حافظ۔ اللہ حافظ۔